بابل ایں، بابل ملیری، اگر شمارا ملیرا چے روگ پڑیت اور بابل نمبر ہم۔ قطر ایئرپورٹ۔ قطر ایئرپورٹ ایں؟ اے قطر ایں، نہیں؟ آئے بلوچ۔ کجا ئے تو؟ ہاں، کجا روگا اور تو؟ قطر بلوچ، ہاں؟ ارے برو بھائی۔ یلا، اوکے، اللہ میارے۔ بھائی عبدالخالق ہمشے روگیں اللہ حکما قطرا۔ مرچی ما اتکیں جنہ ایئرپورٹ اتکیں، صوبہ مالا مالا 6 بجہ بعد اتکیں، 9:30 جہازیں۔ دا جنہ ایئرپورٹ بین الاقوامی اور ملکی غیر ملکی درستیں جہاز دا کایاں، سک باز رش ایں۔ زبردست رش ایں دا۔ اور ما تک پٹھانی روپا۔ کوئٹہ دے پٹھان دے، ثواب دے، نماز دے، نعرہ تکبیر دے۔ بھائی قوم ہمشہ سواریں لفٹا۔ جنینے مردینے، پروانے ہر کسیں۔ یا بلوچ تو کجا روگا ئے؟ شتے، ہاں؟ اللہ میارے بھائی۔ بولے بابل ملیری، اگر شمارا ملیرا چے روگ پڑیت اور بابل نمبر ہم دیاں بھائی، ہمدا بچارتے بابل شمارا انشاءاللہ وشی سلامتی ہر ٹیب ایئرپورٹ آ کاری بھی اسپتال آ شمارا کاری۔ بابل ملیری، داؤد گوٹ، ملیر 15۔ اور داؤد گوٹ ہمشی پیرکے بیتا، ہمشی پیرکے نام ہے داؤد۔